بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أدبا وسلام يا أبو الشديدة. ما لو عنا وناكسن حبيه وعنا وناكسن سيد كسو قاعدة بامير البطوكتان بأهلا وسهلا ومرحبا بكم. طبعا ما انتع اجلدا محن اصول دوبيا إن شاء الله تعالى إنان وحير أو دعضاء إذن كشاكي أبو الشديدة الصوماليات أنا دونك وقوتي على إن شاء الله تعالى إن أرنتها سوحوية ولا ليال حفتي إله سبحانه وتعالى قف البه المركو إله سبحانه وتعالى قف البأبورية سيقارة هو أبوري سيبو قراشة دي سو وقارسي هير ضد إله هو أبوري سبحانه وتعالى إني بلشدة وحمانة أي لحوضان ضد إله هو أبوري ضدك إني وحفي عن فران ضد إله هو أبوري إني دبان ضد إله هو أبوري سيبو قف الله أبوري هذا بلشدة إني أنا كل حتورنا ضد فربضان وحمقنا يكبو حا حالايطو أنا وكوتر فيسبوك لايف وإنا كايغي عروت هذا een wax fiican oo daran ku faana anigu nafteedan u sameynayo baa waxa jira inaan Soomaaliyeed oo igula jira Facebookayga een Facebookiisa waxaan soo dhigay een maxay toy een sawirkiisa waxaan soo dhigay ila 2015 ki ama 14 ki inaan kaas wuxuu soo qoray wax waligaa ma eegin Facebookiisa ma raadin Soomaali wax badan ay ku soo qoray anigu iskuma taxallujiba Soomaaliga inta badan marka een waxa jira xalayto inuu ii soo sawiray isagoo qaawan soo sawiray aad baydin salaam ya asxaabteyda insha Allah ta'ala markaas waxa dhacday waxyaabo waxa jira bini aadamka uu ka xishooday waxyaabuna ka xishoon laakiin aniga amaalahan dad badan baan aqoon ba oo mala fiidgo tv gu niga daawada ama maxay to waxaan soo qoro akhriya laakiin shakhsiyadeeda aniga aan hor dub aan si fiican u garaneyn waxa weeyaan taas walaalo dadku inteena badan Soomaali waxaan isku mashquulina ama niraana qofka hala hadlin looma jawaabo lama caayo waa runtiina waa saxantiin لكن markay heerka gaadho qof xisaabeeyay oo ilaahay wuxuu qariyay ama faaxisha loo yaqaan soo sawira xadkiisa uu dhaafay qofkaas waayo anama la dhashay walaaladeeba jooga wadanka oo ka xog weyn qof walba tolban leeyahay dad bay ii yaani dhalay yaani waa ceeb nin isqaawiya ima geeyay aniga nin isqaawiya ima geeyay aniga ceebtiisa soo dhigay facebook kaaga daranta qofkaas dadka inta badan waxa sameeyay sawirkooda way qariyaan markuu sawirkiisa qariyo een maxay toy uu isqariya one second please hello habib oh khadim you can yeah can I have my bag back please you okay yes please. I'm reporting my thank you een waxa jira een markaas dad waxa jira inta badan dadku isma yaqaan laakiin markuu qof iscaa oo faaxishadiisa ii soo dhigaana inboxkayga ima qabato walaalayaal ima qabato way waxaan ii qabina qofka ima yaqaan ana ma aqaano waxyaabo xumaanta lagu raadiyana wanaag lagu waayana xumaan lagu ma helo qof buka jaamacad baan ka baxay buu soo qoray qaad buu sita halkuu faraawl sida la maantii jaamacadda ka baxay subxaanallah dadku maan maqli jiray qofkaas caynka lagu caaya marka maskaxdiisu maba dhamnayn anka cabdiqaadir maxay bulshaawi misabaale beenaale balaay soo qoray magaciis laakiin waan soo dhigay facebookayga maxay toy waxaan intaa u qaataa madaxda xisbiga wucud buu qaatay madaxweynaha wucud maxay waxaan u jeedaa xisbiga wadani cabdiraxmaan ciirroba u sawiranay ku-xigeenkiisii anugu saasada uma kala aqaane faylkiiskaasaa ku xidhay magiciisanaan soo dhigaya waxaa iga xanaajiyey wallaahi alcadiim waxyaaba aanan loo qaadan kalayn oo ceeba oo fadiixada yacni qof isqaawiya oo maxaa warqad ka saxiix ninka oo isqaawiya oo ceebtiisa soo bandhiga facebook oo in kamanka ku soo qora amaalkaysa haddaa moodeyna wax qariso waxyaabaha xumaanee bulshada anugina soo bandhigaan jecle naa qarinay samey waxaas waa idin soo wada sa inama badan imika igula jira facebook aan usoo dhigay yacni khas caleek yacni faaxishada wuxuu dadba wax waxay dadba kufa dadkii gaalada berigi hore jaahiliinta waxay oran jiray faaxisha dadkii hore samayn jiray markaas ila magsaal la yidhi taquluuna maa laa taclamuun waxaan ogeyn baad leeyahy waxay dhi aabayaashaba waxaa samayn jiray dadkii juhalaaga yidhi moogta kaanu abaana yacmaluuna faaxisha markaasu ku yidhi rasuulka caleyhi salaam taquluuna maa laa taclamuun waxay idin garanayn baydin ku hadlaysaan oranaysaan marka inaan kaa soomaaliyeed xumaanta intaa leeg xalayta inankayga yare aadan sagaal jirkaa dabagalay ama cayda kasoo qoriya komanka yani waa wax laga subxaanaysto subxaanallah waa waxyaabahaasoo kale yani bulshada ku dhex jira sheergaray meelkasina geliya jaladan sawirkiisna waan soo helay cid u yahayna waan soo bandhigaya meeshuu kasoo jeedana waan soo dhigay soomaalidu qabaal ba isku taqaanaa waa waxay iga ballana inaan magaciisa saddexan waaba ku jiraa badamagusakaasu kusoo galay sawirkiisa soo helo halkuu joogo aan soo bandhigo ama hargeysaha jooga ama burcaa jooga ama xamar jooga meesha jooga jooga laakiin waa inaan tallaabo sharci laga qabtaa qofka caynka ku dhex jira hablo badanba waxaa u sameynaya qof isqaawiyey oo sawirkiisii isqaawiyey oo cawradiisii soo dhigay facebook
إن بقص كي ملا مدة كنت تمام لو كان حاله وسيب جديد إلا أنت ساكو حنكو قاعد هبلا واتساب كي جلسوا هذول الأمل كيسن من كان يسكب بلاو كره وحن وخري ميا بون كور حيانو ميا سومالي قبل سكت حلو جابا أنا قام كذا كذا يعني قط كذا بشق يا بوح سوق رسوم مالي قام حن أنت وأنا أقصد بنك رعا وحيا بوح حتى مالك لسوق لي فيسبوك أنا مسير دقيستو وده جه جنب بابا رمين بين دقيستين بلا كمل كوقف قصدا عروت هذه إلى هير كان نقطة وح يعني سبحان الله أنا كهل الكلين وحفي عن إن بوشة الله شيء يقول فايل كيس أنا أوجاتان فيسبوك وقفوا كل شيء أنا قف كأوجاتو برسي بارو إدوي هاي وحكسي هاي نن كان حشون وحي صقرة رم بعدين صقرة يا صقرة جاي مر قلوا من شوابين ولي جاي كلمة قرة حتى هاي با وحي عاد نتقول سكور عذان وقف كذا شيء كيس أنا سنة هبلو أما أنا ما وين قف كيس كأوجاتو وحي هاي محوية قف كنا حتى وحي قرة سوي وحي وحول بو إيفنز بروف الغاه يعني هدوء عي يعني هبلو وحي ترى فر بدن وإنت بدن تلفون كمان يا سلام كي رمتد هلا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته أهد بنكو سلام يا ولا المقعة وعني معي الله نبعي ببكو قرين فيسبوك الله مبركان ما شاء الله هبا إيه ورن معاني والله هبوا ونكتنها وفي عنه ما شاء الله الله يعزك وإنان كان وإنان تين نبعي إيسو قاتي مقعي إيسو إيسو هشفايل كيس هبا إيسو دو هبر معي أهد بنكو سلويني هبر ما أنت بقول شذا واحد ربع برامج سلا كلا ونعكس إنه خير لبنا سلا كهذا لو ضدك كانوا حط لكن كانوا كل يسوا واحد بضم بضدك كقبنا يبقول شذا صنع عليه لأن كلنا والله ضدك عين كاسة كورا نمعوا أنا يلا سومالي وين ما مهرا هي مرودي قلت كرتي سو واحد صار ما جري مرودي قلت كرتي سو واحد صار ما جري مرودي قلت كرتي سو ما أركس صار أنا تضدك خلاص صار ما أركي كرا وارن هكو كارك الحو جيسا كوين هو حصارب وأنك كلامه وقته وارو صح مركو ممكن مركو من خيال سوقة صح إذا أجد يوهياله وكو صدري صح مركو ممكن محالة جيابة عديقو أولوك أقوني وما إشري قادي إشرف تابا أمير وبدأ إيوه أسوقو أقو كولهين وإيال ينجر وهو يوم ناكسن بشي ما شاء الله. كل جيك صوت وصان ما بنتك. ما حالك يا وائل ما هي الركعة. والأركي كريم. وشو قصة من كرم. وارن. مركا نينكن وحلو بعيني بلشة الصومالية انفرت الله بفيقه. حطونا قبضة وحالي لها وقول مايك كور. وايا نينكن. لنين قفك إيمان وإنه لي نينكن إيمان ملح. ما بنتك. سفيعا. مرك سيدي بشو الله أوقع قبان كرا بشو الله حلو أوقع قبان كرا حبو إلا صوبن بيجو فهمت واحد جستو ورمت الخرقين ويا ماشين هذا ما أنت آخرينه في حب إنك توكل سمينة يا ما أنا جوا بيجا بلنبا إنا نيم كصور دجا وحياه أنا برم بيتري لكن واحد صور دجا برا مش كبان كل فاقة إن شاء الله وش صار قري سوسي قوي يوح السمين هي هذا لك في تأييد صار قري والله ما آخرين قرني منا خلنا صار مالك أنت بدن إنن تم بابس في عنو آخر واي سكون التحلو شبه وحن برت وحن برت وحن أنا قلنا سكون التحلو شبه وما بتشوابين بقى from 2014 كوحن صار قري وابنن كده عين رشة ما نص ما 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 بدي أعلم بيا 14 إلا يومنا هذا 2018 كان كتير نهاية وضعها بمعان نمعوي مركب قفكم وحاسب مثلا توايد جبا مركو هرت اللي مكسو هرت دوبك مركب صار مالك هرت دوبك مقرني لكن بقول كي بس قاشم مرات الصوماليين وحاسين وايو وحيدون يان قف إسلام إله كرامي شرف يلي قيمة يلي كرامي صح إن إنسربي يشرتي زمل وقرعان الله أكبر الله أكبر حتو إنتو إنتو يوصل طلب كفية هاي إما كاري يرو تسوي من زمان يرو ما شاء الله إنتو سؤالك يا يرو مسجد بلا دبقاتا 9 years old سبحان الله اللهم لك وان شاء الله وحالك يا وانك سيدي كبيعي وغيميز ميكو اوغين ومكو انكو عودة كيرو فرحسا وغو يديجي ولا هيز تايم لقا وانا يبيتفول يا تايم هيرستو وشلت كيهي مكو وحاوا نكاس وحادي لولا الهداد المقلل جيب بغن هدا انان سوى مالية ازر كيدي شرفتي البيرو قد عدي maanta waxa taala marka waxaan saaran tahay waxa taa walwaani waayo amaal keyse dema gaari kartu wuxuu ku xun yahay inta qofood ku daawanayso
الله أكبر الله أكبر الله أكبر أنتم مسلمين تأويلها درتي سوء أويلين وبأقوم لهين أنت صبور وأصغر وقادر لأي حي أفضل dadka waa bal laa de wixii dad baa dadka iskan iska sanifay boo shada adin ku jirto qofka uu ku sanifay aba qofka horta jid ma kaad la martid wax la cuntid oo taqaanid oo wada dhex maran baa la sanifaa qof laakiin iska ka sanifayo een xalayto markii aan saa u soo galiyay horta waan balow garay laakiin waxa hadda aan waan waxnay ma Soomaali u soo qarin ma ba garanayn ba habla badan ba ii sheegay ma inaan ka yaraaba ma adigu buu cunay wuu cunay baa cudu billa mariyo ugu cunay baa marka waxa ka daran fayl marka facebook gi galay inbox ba tola ma wax soo qor waxaan arkayba ninkan waa banin nolosha ka dhacayba sawirada oo inta kooda gurtay facebook meeshiisa marba midii soo daramad waxba ku soo qora waxa ma ma si eegin ba waxa ka daran qawanaashada uu soo qaawiyay waxa ay iska qaaday xayaa allah ka qaaday yaani nin maanta ceybtiis wallahi waan soo dhigayaa anigu imaba taqaana aniga amaalkaysa la yiraahdaa cid aan u joojin ilaahay abuurtay ana waalidkayga ahayn intaan ila dhalatay intaan xaq isku leenin mooyaane midka yaani wanaaga qofka markuu wanaagiisu bato wanaagiisi bato asxaantiisi badato qofka hadduu xitaa kuu jawaabi waayo iska garo qofka markuu inboxka wax igu soo qoran nini aan u jawaabi waayo ama aan la qaadi waayo dee ma haynaad cuntid ma haynaan kuu jawaab ma haynaan 5 million oo qof u jawaabo waxaa cayn kana ataa I don't need ammaan ugu baa anigu bini aadam inuu ammaano ama jazaa aan ka sugaya laa uruudu minkum jazaa'an walaa axsaana mulaan kasta waa inada barnaamij shalmaan ku soo daraa waayo ilaahay subxaana wa tacaala baa abaal kale inta wanaagsan ku jirta bulshadana marxaba calaa cayn calaa raasi laakiin wixii intaa dhaafsan xaraam bay ka tahay xaraam bay ka tahay in la in banaanka la soo dhiga mooyaan wax ceebtooda bahalkan facebook la yiraahdo dadka qaladka ka fahmayo wallahi waa baadeen waa hoogteen haddaa inaan isu soo qaawisaano guskaaga soo dhigta halkan magac xitaa maan salaa laakiin ceebtaada halkaa soo dhigta ceeb caleek khasiis oo halkaa isu soo qaawisid waa kugu fadeexad khas caleek dadka ma waxaad moodeen inaan ugu shukaansado ceebta qofka ku gaad gaar weyd ma wax lagu shukaansadaa wax lagu shukaansadaa caynkaas aan u eeka war waxaa doontid oo eeko war waxaa doontid ahow who cares yaa raba a'uudu billahi min ash-shaytan rajim haddii aad wanaag ku weydid wax mushkila habo ada hadal ku weydid naam habo nin soo dhigo waan arkay waa isoo dirtay wallahi kala bad baan u diray facebook عيد الأضحى المبارك بين أسس ما شاء الله ها دخلين مسلم قوحة أنا كل عن إلهي وناشع صوت وسلهي وكادر ما يواق قرد قف هدوح توح شو كان سنة يا مشو كان سجع عين كاس لقادي mar hadduu xitaa laga yaabin waxa laga yaabin inuu shukaansiba sameeyey ma waxa weeyaan shukaansigaygu waa isqaawinaya saasaan u eegtay hu niid saad u eegtahay ilahow maad ka soo baxdid maxay ma hablaha waxaa lagu soo xerageliyaa inan baa lagu dhahda waxaasaa waxa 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 waxaasi waa maxaa isqaawinaya qof sharaftiisii qofka hadduuba ku shukaansada inan ama inan baxtaa noqotay isqaaqaawiso emay ceebteeda soo bandhigtay caynkaasaan u eegka caynkaasaan u eegka khas caleek aniga xaggayga waa khas caleek inta ila qabtaana khas caleek soo qoro waayo qofku haduuna karaamadu ilaahay si iska qaado karaamo u hadhay ma jirto ama ftaa soo qaawi ama naas soo qaawi ama cawraada soo bandhig nin ha noqoto naag ha noqoto waxay doonta ha noqoto qofka cawradiisa soo dhigaa meel waa qof naaqusa wax uga dambeeya intaa ma jirto waa naaqus naaqus alcaql wanaaqus aljasad wanaaqus everywhere wax walba waxa weye waa qof naaquska way waa ceeb waa ceeb wallaahi alcadim waa ceeb waa xaraam isqaawi oo inbaga soo dhiga ceebtaada taa imika idin soo dhigaya marka hore waxaan soo dhigay magaciisaan soo dhigay lakin imika idin soo dhigaya haya nimco habo marka habo dadkaas oo kaleta sidee bulshada soomaaliyeed looga qaban karaa that's the question saa looga qaban karaa haw haw looga qaban karo waxa ah nin kasto meesha waxaa loo isticmaalaa dadka qaarkood qayb unbuu isticmaalaa sida hadda ninkan dadna waxay u isticmaalaan qayb fiican oo ku shiray ku caawiyaan sida adigoo kale so ninkan iyo nimanka lamid ah ama dumarka lamid ahbeero sidee looga bixin karaa bulshada saa looga bixin karaa in farka lagu taagaa haya waayo ninka dagoolka wuxuu dhahay markuu qaldan yahay sidee ku ogaadaayu ah ilaa dadka dhanaa fartay ku fiiqo صح
مرك بقولك وحاول دكتك هذا الكل نصحناي مرك مغلطينها دكتك أنا فرط قفي قصورها مرك سأقولها إنها قلدنا فرط المشكلة اللي قد حقتو الما حتقوى بيجانك وحاول منك وأخلاق منها وحاكد رجال تعبك مرك وأخلاق ليت وشرف ليها وأمد كنا بتكلم لكن أفك أخلاق ليش مني هاي ما قعدوا على جي بقى ما قرروا وسكت بيجيك شني ما دبضوا سكسي بيسكسي مركا نين كاس وإن أمضى الصوماليين هدو ودن كي جوغو صوري دي سبادنا ودن كي دي هدو ودن كي جوغو إيه اللي يعي نين كاس إيه الكينا والله هدو جوغو مقدشو هدو جوغو بوساسو هدو جوغو أنا بضم بعض الدرجات كي جوا، واي واب حنوم بهذو ده سوور كي يستحي لكن كشام عبد شهادة وستوقات كساو ستوين كاس السؤال يكون نقطة لا بضبع، إنه ما جي سو عبد قادم ما جي سو نكون صغر نم عول بعض صفي عنو قرني واب صور في فيسبوك محمد قصي وقري سبحان الله نعم سبحان الله طب بضم بكل ده حجرا بقول شذا إلا أوجادو والله يا مالك سمت قانون برشاد كي لابن قانون كدو شقين واشنت هذا شنت هذا فر واحد شقين يقع عن هذا شقين واي واحد ويان احترام ضر سكي سوق قوي إلى هاي عذبتك مالك إلى هاي كجهر ط لقيا بحيث صوت كانوا سوق عتعن كابو كيمبا إنه قف واحد اللي يروح بس لهاني مركو وح كل هاد لو مر بمالك سوق على بني آدم سبحان الله نعم وكاس ياسين بسوق قرتي عبد القادر محي لا ما عصام وأظن أنا خليك قبلهم كيس هي وح وح صورن كشرف درن ما تدق صاقة تسوي الكود وكصاقة لمش لا بنلعبتي عشان كصاقة لعبتيز الله يروه هوجي هبو نيكن you know how long life card the market to online to high life card ما تنتهي وكل شيء أوكي إذا كان أركان عنده وحبو فيرس هذا وما فيرس به ها نيكاش وحواي no more life وإن لك وقبل أقرننا life تبى نمشي كليو ما كقصو صاقة وحواي ثم الله وصوت حياة معقولنا صوت كيف دوني صوت مالكم ما محمد والله بالله أصحاب كذاي أنت عن وحدين تبين أي أم وحدين شيء جاي وكيف جهري إس إبي وكيف جهري إس إبي ويا حد كامل اللي ما جاء أنا قبل قف كل حلا ابن آدم كل حد ولا يحدود قفل بحد بدخل أصلا عنك تدوك كي عاد سوق أو سيدا أدو عاد به بدي شدنا وسوقها بهدلي كي ما حي طاي عاد هذا في عن كل هذا شهر هذا في عن بكل هذا لي كي عاد شكار تشكار بكل هذا لي قف والبسيط وقف ورص عدد بن آدمك والقول دخ ماشي كوينك مركا قفك مركو نرش هذا أما صدى هذا كلامك كاركتر كإله سبحانه وتعالى كود اللي يجار وياه تينا ديوس جريسيد عورة عادي وتسوب بندكتيد أدبل لو قف الحين أدبل السلام يا أصحاب تدا سبح ونكسر غير لما ملاحق نادين تاعي أنا قدوة أنا عربت بنشو جاي حل تنبين نوت عندك مركا وقت جيب عيار بمك مركا قرعة دك صوب بحان صورة نصرنا يبان نسيبل أصحاب تاعي هبين كنا ماشان وابا بيزي با وضن كلا اسمه بيها لبا وده وقت جابا يرب سلوا صوب على لايف مركان معاي قف الشخصية دي أنت أنا قتها برمعاني أنت جارس أنت هنكيس أنت جارسين هاي إبر شدة الصومالية كل ده حشرة خرج يضم أربعة يوحى ده واحد ده واحد ده واحد صوي عاد واحد نم بواحد ليه قف قفنا وعمل كيسة عادي استطبع بواح عارض أورد الشيبة كان رد إيه فريا ساعة سانو إيه كهائية ساعة سانو وروا إلهي ما تقانا سواد إلهي كو أبرو إيه كو يهو needs that شخصية ابن آدم كادو كرامة بس كقادو وتشين إلهي سبحانه وتعالى محل وقع قادة إنه وتشين ضدك تصنعه وإن إلهي سبحانه وتعالى كلنا ولا نضدك إس أركان لكن قف مركو شرفت إس كقادو كرامة إس كقادو وعبتي سي إلهي سبحانه وتعالى أسطراء وماشى هو سجليه وضدك قصوا بندقه ويسوس قاويه دوا ابن شارع ضدك شارع شو جي ضدك كل هذا هو خسيس ليبسدو إلى كريستو وحبك ما دونه كاسو بيسبند وقت بنا كوب الصاد وقت كيس يبيه بدلي كريس دامي يبص دلي الحياة لقى قاعدة هو تيجي سكفي قاي إنه رشى سنقطي ما أقول عورضة علينا كل شيء قيست حسب يلا ونعم الوكيل مرك قفك عين كاسو كلا إلهي سبحانه وتعالى وحدتك عين كاسو كلا وقوم نجا إنك قوم كين نهين فليس منا مرك قوم كم حال ولتش هذا يا قوم كواحد ولتش هذا الحرب وإحنا قبل حين متى أنا حرب هين صور كنك أما فعلك عين كقفك كأرك هاي سكبل وقري والله فائدة دي ما صوره هذو أذكى كل رشينا ذاري أما أذكى ولا له كل رشينا فإذا كوما هيو لأن رسولك عليه الصلاة والسلام ذكرنا أردن ولا عليه وضعنا إنما من أخواب رسولك عليه الصلاة والسلام مركا ولا لك هاد مفيه هاي وبرشة كل شيء روح مارا كادي ما أذكى ويا ذكى وحي كون ولا له وإفك أنت كنولين وناجي كنا ولا هذا لكن مر هذو حد كي وناجي لما عضي
وقف كنا جيران حد كي حدود كي سماش ومريو أما هو حب بني آدم كجدبن أما إكتر شو كان سعين كا إلا حير كا أصي دركي وهو ناقصين وحكو ناقصين بوشدو إنا إسك حران وما بهند والله ما بهند ويقف كعين كا سكرة وحلا لحد كفاية سمت نمبا هدو شرفتي سبت تصدت كأس قاوية بقى أما جبري بقى إسقاوي سبت تستعور ده نمبا أنا وحوا هاي أما قف يو إيه جرانيا يو إيه خانا هل كان جوجا هل كنت جوجا يو يه حد حد واحد يجرنا يعني وانو ما جرنا يا حدو حتى وانا قفكي قفكي كرام مساسة وانا جيش رفيع كرام دكتور شرط بين آدم إنها تسقاوسد قط عورها ده إن بقص يسوي دكتور أضو إن تالي ونار حي هو يكون شيء ابن إخوة حتى ابني أنا أنا وات تسوي والله العظيم حتى هذا الرد اللي جورا لا بقفك قار حشان ليه ويا بين آدم كدو إلهي كقار حشاتك وحد دونك وحد ضد بيت روح دونك وحد لانه حشاتك لقى قار ضدنا إلهي سبحانه وتعالى مركو هذا الكسر هذا وحبا قمر ليه ويا ما عدد يسئن كوهض له هذا الحن هذا الكحن ضدك ودله هذا الك يدلتانك هذا الك ضدك كحن وقف أفكي سكسة مرن وكو قوري أنا هذا كور هذا أما كو سمري قرار الكون هو بإفدنس إفدنس وحنا دمان بوح بروف إن كهني ولي جاي لها مركا إما كان إنا كوف وقرار لما بدين صوب بند جاي بين آدم كمر قف وح قرار قف وجوابة جواب تحت ولي جاي الله هنا كمان جواب ما نعقلنا بقى ويا الشيطان والبنت ساقعة توح وضان ساقعتي أتجر أنت يقولي ترت فيسبوك يا محترمين توين يرقابا لقيها بين الملايين يقولي ترت لكن ما وضع قانو marka ma aha in bin aadam ka qofal baad u jawaabtay sidoo isugu doonayo uma jawaabayo aniga iga soo go'aysa fikradu ama inaan ku jawaabo ama ku baro garayo ama kula hadlo this is my facebook marka walaalayaal inta xumaanta ku nool ee noloshoodi ka dhacay hawo kale ba ku jira imika shahaado sita qaad bu sita inta leeg bahal dhan inta leeg bu sita ma waxaan arki jirnaa marka shahaadada la qaato faraawl baa la qaataayo wax yar oo macayo ma waxaan qof chat sita arki jir waliga inta nolosheeda noola waa ku faaray baa inta loo geedo si taaba marka afriku joogay ninkaas aad baad in salaam ee saaxiibteeda marka habo ummada goobta farkay qabdiyaan salaawr iyo wax yar oo hadii loo geeyo baa jad weyno ha marka ma caadi baa dadku baa dadka ku caayo waan ka dad badan baa jira wadanka joogo qaar hadeena cunin baa caadi noqon boo maskaxdi ba ka galay jaad jaadka ku dhinto kuma dha haydu ku dhacdo waa xeeb khas aleek wallahi billahi tallaah dadku baa salaam baan maqray waxa ay waxaas وابو حنا دسكو اركان وحن با كجرينا ابدا سلام يا ولاد ادي لها ان دد كان سومالي نيكا حدو ولا كويا صح بعدين اكيد حدو اهل او كويا نعم قولي قاعد اكو امين نيك مسلم اه او فرجي يسو سوما سوبر ورد موقتا هي حبو وجين الى سيتو كو قاد موقت ان لو سريتو نعم او لو بوشو صح هادو نينكي قفك المسلم كاه هادو سريك هادا ما انتا تان خلاص كاسم اي كسو هرب حديث صح الله وانحا يا بو وارو سفي عم لكن نينك او سو قاوي او فرديكي سو سوري ما هاد امو دا هادو شنادير كسبوك سو طبو منو بو سمان دوانا عروف ديس انما يرير با لو بتاكي كرا ايه البا المو بتاكي كرا منو بو سمان كرا توا وا وا بيو توا دتك بدا دتك وا وخ انا وخا سنين كان دتك عروسه بو كفصدا با كفص بو كجرا بكوس وا با عيبا ها ها والله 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 ما انت ايديا انت يا نورا كان ايديا بي سفي عن رك عروسه كفصدا وا على بعضها لو كرتو ها وان كرت ما نقول لك ما كان سبحان الله حدو سومالي جوجو ان كاز ماشي اكو ارتي وا توكو والله بشري يشرفي يورثي صوم كوراء نيكا محنوسني هاي وعلي لا المادرياتي يوراليس نيكا اسكتبك وعلي حنوسة سبحان الله سبحان الله مركا وحاو هاي هابو هل كان كذا ماشي قصيصك ما يا وح نمعوي نمعوي وح ترى dad badan oo waxa jira hablaha anu waxaan ka hadlayaa hablaha een ragga de isla sheekaystaan ee dad sheekada hortaan u sheekada la sheekaysanay waxaan ka jecelaan in dadku is arkaan ba live waxaan telefoonka halaw iyo halkaan joogaa iyo waan jiifaa iyo waan soo jeedaa iyo waan si jeedaa iyo saanaanu eeg war we don't need that rubbish waxas waa rubbish
لما بحنا وحاس هك سأصل أتهيو سدرا ليس ميئي كان كي جاني ما كنت وح قفك كوه الظهر تاني وناقص العقل قفك سوى قف ميسان كيس عقل يسوى وحكي ميت قفك نني أما قفك جبردي وإن الشخصيات دي كرامته إلى هاي سي هي بدو إلى هاي سي سدى أنوش هي سدى أصلا ميسان تهب قفك كتش على هذا أما كتش كان صدق لكن هدوش كاس جبختي صاقلو هل كان كسان كاهي هل كان عين كان كاهي سأنا أقول صمينا يا حسبي الله ونعم الوكيل وحبيبي سلمها يا سيدي نين كورت ساو هاد لابا أما قبل ده ساي سوف عن سابا وبري استقطاب وح الله لي وحي صلاح يسمى جلت نين ها وري ها هذا هذا كور جهرت عرض ما قبلها تجرو إيش كمال الله داريكا يعني ما مايا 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 وحن شيغنا انت استعماشا انت وحن استعماشا اي صورها فوشه حلوه يسقط بس صورها ومقاونا هيو عين كان انو هيك هيو كان مكو تصايو كان خص عليك وحن ريكوردين هاي هاني مرحبا دبر وحال ارك سامي من غولي جيد اكل يقول لي يا والله راح كان دوني يا انو اخو وي انا رد ايبر السوق قاوي قاويني ثوانيني غولي جيد اكل إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا والله يتنبؤون المقال بدي شو ذوق قاضنا يا وقت تو عدو أيام بلام بلش وقولي شو أولى ذا يا الله من مبعث وري قاعد خي على نبى يصور لي نين هدا شو كان سني شيء تحت فيس وإن على وحدو تفوق يهاي هذا على ولا كاميرا ذا هوكوكو كفتار تاد هوكوكو مريسو إسقاوي بصاقو قبو وبعيب خص وكيكو قضحتا صور إلو كاقاتا هاوكسو أسكو تلقلي ما عمتا نين لما نحبو سو مالو حيكو كسلاما ورقلي جيرين نين هدو سو جيدو واني هدو سي جيدو نواني واني كيكو بسان ما شاء الله سفي عن أبو مركو حاوا يدو مركو سو ماليات كبتها سو ماليات هردو دو مركو حالا واسكا قلق عروف مايا هرتا هرتا لن قل لن يسيبنا إلا ما كتب الله وحو إلهي ابن آدم كأقرون بقو دعية that's what I know I believe إلهي سبحانه وتعالى وحو كو قرأي أم بقو دعية وارم إش حاسدو يا كان حاسدو تنا حاسدو تنا قبل يسوي تنا أولو يسوي except you ناديري أما أولل أما اللبا قرح أما إسعن أما إسهيف أما شو تقول إسكت جو جو أما هبين كها سياح هذا كوت على نادرة أنا ما بقول أجيبه I don't care because أنا just I'm busy with my life I have no time أنا كنت أقدر بني هذا because I have time بابنو هينبه قراءة بوك بس وقعة ما عليك سواح قراءة وحيابها الدنيا كل عصبي وحيابها الدنيا كم غم بني آدم بس دول الله شان قاعد كلا مركا هذين نقطة ورا على سيد وجه الله تعالى وكل فائدة سنه إن بدنا ويقف يدينا فرب بدنا حد يحدود لهينه هالك قصي ودنا وانا جنيو كل قاع الكينية معاونات كي له سبحانه وتعالى بن آدم كقفل بسود دون ودقائق وين موت قفنا وقفل الدرق قفنا واسكي وشقية اسكي وشقية أنا ولا درتي لكن تايد الجود ما إلا وانكهر رسي عدول بر ضدك عين كأكون ولد برشاد كوتشر هذا عين كوتشر أنا ضد بدنا ويقول كوتشر كيران وحاس مين كل رقمان رجيا دم ربع والله عليه الكوان توبة والله يد ما في أنا واحد تمال وصاق قبنا يلو قارنا يو وحياة سمين تفسرون الجهور كين أيو حق الناس يعرض الناس إن الله بدل لقى مسامح حق الناس ومركو خفق وحق هذا عو تهل لقى مسامح أيه أظن بالوديني حق وحق الناس وحي صوقي شان درع عرض الناس وحي أبغى نأكل نوع عرض الناس عرض الناس خبلو مركو الرجل هذا الإنسان ولقى كمرضها وفرنا صور أضلاع ده هو دهرت وين كوا بتوح بقلن دارك الغصة مية لكن كان حسب يلا ونعمل وكيل قف وبقف وبينك السمية الدون كان أمو بينك السمية بقى ومكتوب
لما ملك بيتنا قرية لما ده ملك مركا وانا قرى يحمى قرى وين لما ده لما ده ملك هنا صارني هذول قف كيسوها يسنا ولا قرى نعم هبو تذكر مركا وجه أو بموتة قف كوا يوش صاري أنت أدري كوا صاري صاري الله ها الوجه ها بالآدم يا مركا مو أوج أنت تذكر إني إيمانا يا مركا شو الله حلق واحد قصة هذه شيء لا صفر كان كارلي واحد لقى فادي واحد لقى فادي ديارت ما صور راعي ترانسيت بانكو هوا ضر وايد لو في تان كي جانا دق دق إسكاه عروت إنا كي يربها بين تو عروي هذا حلوه واحد دون يا عاوة إنا مبحو وبري أدي لو في سيد وسام بوتال كان كل وروا قال وروخت يعني مركات شقين صد وقت حتى وش يجي شقان وعم كل هو شقان وح والبعض وح بيجي بورتنسن وعي صفر كواحد بدنا بلقى فائدة يا رب ما كان صور راعي كصور راعي جت وير بدنا كصور دافي هيدرو وير بدنا كجارين بقص واحد كوجو است بده واحد واحد بيني معنا بدنا كوجو است تقول كذا وان وي جديس أو ده وقت يعني كتير ويت ليس بقص حلي كان لبحي وصمر كوا وضقالي تقوله على أي حال يا رب ما صور راعي ترانسيت بدنا كوها وضن واحد عاي جبر به نقص كوكده قد يا رب لحد يدي نرش يا رب كصور كسفر كوا عجيب والله العظيم جبر ده سوي حلوسنا يسوي حاد أسماتك أسماتك بقى سي وجوجتي مكا صد أنا قصدي حكور سمان كوات فرنا مركا على بعض عبر الكورة أنا قول الكورة هقدم بيلا قب حكا على بعض فريستي هل كاس لين كايقول فيجا لين كه رأي قبل فرنا مركا واحد لفرد يا قبل هو باكستاني مسلم هذا لبنان أو عدن أو وضن نظن كلا ولا شيء يوروبيان كابل لفرد يا إس أكفرد يعني قبل دي واحد لقي يا با إم بدن بيرفني يس أنا قاعد تاتاج يس مر واحد لقط له ملاير كي واحد إس كبختين إس مكيف كوب بطمية والله قلبي يقول شقيني بخصوص هل كان وانك أركي لا بدل إنه متك الصوت يكون مشغول هاي أي بارد موسيقى حبوا ضاوني ديارد واب ديارد يجي بس الدون كان بلا الله يدي بلا بلا تلف ما لها حتى تي في ما لو ديارد الدون كروح أنت أنا قذال بكش يقدونا كم بلين كده ولو يسرع يعني جاي قامة تاك توان استعج قبل ما حكيني وي خلاص اللي دافك بوقت وان حي استاف كانوا يدي وان تاب تحكوا لمبر كان كاسيد كايجو هرية فردية قبل بحنا وحبا كسيه قبل ما هاي نوقف عادي تي ولا قصوى ضياع قبل دي واحد أسماتك مركز دم سوتشوك تبقى نقص قوك دقيبة خلاص ده محل صمين ضد كبايا عيا عيا أكسجين بالله كان بهاش أكسجين كله كان والله وركبه وين رفطة وين رفطة عفر ساعات صدح ساعات بوها ده وضن كان تجي نان قال إني سبين بوها بس إنه كرين ها سبين سبين أي مركز لوير ستاف كي دم نقص قال وسع عندك على بدن بالك يا دول كبال سيحي ولا بشكري ولا بشكري اكسجين كبال سي دور صعود بها وذا كم غنيت والله اسكو يا عي والله اسكو يا عي والله نو مخان او يان كن سبحان الله صفر كو عجيب مركز صار نحان قبلت خلاص ما انت وكتك تهودي كلو يا كدنبيه تريي اوكته يا رسول الله هنا مسلم تبع انك قبل باكستان حنا اربع ساعات او شهر حنا قعنتيد هلكي بان لا او مسلم بدن بانك بوخي باكستان بدن هندي بدن باي سوراعد مسلمين او دبي وسعودي والله يا بيا لكو شبك وان اقستاغي وح والبا قران كو اخري سيكاستا سيكاستا كروب كي ننكي حتى كابتن كيبا سوكا عكي كلا دي والوحن كوري هربوشات دا دون كان عضي الحمد لله رب العالمين الحمد لله رب العالم والله قران بان لو دا اقستاغي قران دادكو دا قران بيستانير حسن المخاتنين بيستان كتاب كاري كو قرد عوين كسفر كو قرين وحن بان لا سوكا يا الله يا والو اخري والو اخري لبدا بيكسي دي سحنبو يعني نفتو أنت هالكي ترتب نفتو يعني نفتو أنت ترتب بنتين وترتبان لين قفل بإسلام مودين ولباحي هو قفل بإسلام مودين ويهاي كيو سريو قفل بإسلام وين كي أدون كوجو قاني سنايو قفل بإسلام وين كي دون الدلو ضل كدل كدل كدتشي وعمر ابن آدم كعناو حساب تيار دي قبر جرانه كسيلا ماذا بترى ما أوجدنا أي وقت أنت موت وبأي أرض أنت موت لولا كل من يسدي وقت أدي من سنة لقومش يجي قفل ب إحسان تبضن له قبر واسمه نقطة لابد إن نبان كوئري مدو عمود هذا لفريسة أنا قبل ده ما فريسته ويا وقصاك ده حد ما نقول والله العظيم محاول كقول عن كل مئة قبطة صوح نتان كان واحد ما قبطها واحد قلت الحنون كان وان قبي وان صوحة واحد كل محاد أسوك حيسن ويدا ليش why you come yourself محاد أسوك حيسن ويدا قلت نك يا عروت هذا شو هالكلام قلت جية والله والله صارونا ما كان يعني واحد كهر ليا وجو ضا تصارها انتاير نفطر إنه كتير تميل كتير ما ترتو أما إسقاوي أما أشهادو أما قرآن أخري أما سيانو الشقاء أما قضالو الشقاء أما ضدك إسكدر أما حق الناس عن أما الظالم نقو أما وسواس نقو أما تشاسوس نقو أما قبو أما هقبن وحدون تدبى السماء
لابد يوم من الأيام ما نكمل ذا كي نفتح الغدة أطلع على سوق أبطل أنت ملك الموت كل يوم أنت سوكم بقادة every moment ملك الموت تذكر أنت سوق أبطل أما الغدة رأي عمرك أما الغدة قابيو كي عمرك الغدة رأي أنا جابوا بكو حجة يا حنون إنه بني آدم كواكب رسولك دو عايزين ترى العجز والبخل وكبر السن مركا ولا ليال وحياة بعض صدم بتش مركا قفك ما أنت إسقاويي أبوغس كوسو قري إن محيط عيبتي صابن دقي ويكون معطى وحكوها على دونك مترو يكوانتو ولا حتى إن أنت هنا هكوانتو تو it's a good things to know نورش هذا وين نقطة ناتشرال قف ناتشرال أو لقاعد كلا نورش وح كلمة يعني كلمة دو ناقصن هو صدقة هذا الكاج رسول كله عليه الصلاة فلتقل خيرا أما أفكار جاهل هذا روح في عنكو هاد الليل أما روح في عن قف كأنه قري we don't need nothing وحبك هم ربنا وحقول دحية ما شرتو حمان يعني أما وناك وحقول دحية ما شرتو لكن شهادة شهادة قاتل شهادة قاتل شاد بس هذا هذا ولا سوا صدقه هذا ولا سنة كهدليني هذا بس خلاص إسكناف مو ب لا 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 ما بحنا من هذا الشدة ها قرالك وارو قرالك صنع حقوري وايو قرا عمهن مالو وحاجر مرقاتي جليان وكم مرقات فرايا مضوا انت مركه دتك واني هرت فهنان ادن سلام يا ياسمين اصحابتي سو دوه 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 افكا ماهن هير وين إلهي موت صاقري أما قعما صاقر صدق بن آدم كمسلم كذبت وهل كانوا هارت هذا نتقف كعاي ولا عرو أنا بحكعونين أما وحلو قولة هين تم حاب الدنيا ذكوا هربا وبين ثلاث قد بن آدم كهدو نفتيس يدفتيس أنا كل نقطة إن مشغول وأنا بن آدم إلى عليكم السلام ورحمة الله وبركاته ولا رد السلام بركة بن آدم كهدو إنت هابك وين هذا محاكل محاكل إجرا هيه مسجد كان كاغه هرينا يا صلاه بان كاغه هرينا يا صدقه بان كاغه هرينا يا انسان وحتى وسخ لا ينفع لا ينفع ان ادم كو حرا عمل كيس مره مره عاد وحيابان يشوق شوف مره عم وقت ولا سياسه بك راعيسه ولا قبيل بك راعيه ولا حتى اصلك بك راعيه وحك راعيه صدخ دا وحو رسول كو شيغ صدقه جاريه وكو سقطت ميل دست يا عمل اب سميساي يا ولد صادق aad bartay wuxuu odayaa si fiican u tarbiyeeso diinta barto ku shaqay qaaday ama ku laakiin waxa kale oo dhan waa huha been weeyaan balaay waa inta ana garanay laakiin ayba lagu noqdaa darajad dulmi baa lagu noqdaa darajad mahma sirta caali mahma sirta imaradan ku jira mala waxa ku jira 920 ku jira dabaq ugu sareeya kamaanta iska soo tuurayo noolaanayo dabal kaalina aad intaan ma dhacayso ama gabadhay they can't walaal marka saasan u sheegay markana ma ku soo gabagabeyna in qad tagayay وحان أرتو وحان كسر جوا جبيني يعني سوماليا وحقل دن حقر كارينينا وحان دا وحد كسر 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 لابد وابتي عشى أنا ابتي عشى وراك أنا أقول يا عروينا خص عليك خص عليك خص عليك أبغى أقول هاي شيء ما له حتى سوى استعمال إسمه وقال كفاية إسمه واقف لكن سوى فقط هذا ليس وح دونك وح دونك وهو أيان درن وهو أيان حن قف شخصية دي وتشجي إلى هاي السي يسوق فيسبوك وفرنه دتك إلى هاي أبورتي، وتشجوا ذا كفر طبعا فيسبوك كاسة ما أنت قوليت، كيسقرن هاي سقرية ما تسقرن هاي سقرية سمر بفعل كوسو جلسة ما آيات قرآن آيات ده بقرآن كمعنى هذا الجرن كوسو جلسة أما حديث الرسول كيسو بره عليه الصلاة والسلام المعنى هذا بالجرنين وإنه قال خبعة واقع وقلط أما عالم أنت الرسول قال أحفظ دمنا نقض عالم كود عالم كود قف فيسبوك وحلو فرت إذا كوسو كشي شخصية ده أبيك كاتعلى ما هي الشخصية كلو قد جرن ku adeeg sidii afxumaanta ah dad baa buu furay laba lagu leeyahay afraf Facebook dadna midna ku caayay barbuuj khas aleekum waxa ta ka ugu liita ama ta ugu liita hadaad maagtayna ta ugu liita tahay hadaad nintayna ka ugu liita tahay sadduquni awlaad sadduquna except you have to put in Facebook waliga ma bedelin Facebook ga sawirkiisa waxaanu bedelaya shakhsiyadan bedelaya ma xaraam baa lagu dhaalay ibn xaraan ibn xaraam kastaba wajigaada way bedeshay
وصور كده ويبدش واحد كسر قشة واحد لو تشيد خص عليك وروح هذا براو نقض حتى ما قاعد فيسبوك برت حتى وبي فيسبوك الجودي بوك ويو هاف تبي أوف أنا صار نقبوك هذا وحياة بفي عن كقرة اسكده حمانته حمانته اسكده يا حسبي الله ونعم الوكيل فيكم حمانته اسكده يو قف البمانته كتر فيسبوك وتشجيس يسوي كيسة صار دكتور قف شخصيات له النقض وكرامي له هسي كرامة اللي إنك قاعد قف مرك كرامة اللي قاعد وتش كلام سوق قطع قف كستو سوق قاعد تصور كله أما هالنقض وراشة أما هالنقض ولا لك إيش بدله وبلا كرامة والله العدو بلا كرامة كرامة دوحة كتر تقول النقطة براوت يوسلف نفط هذا كل نقطة فخور ما هي تكون نقطة شخصيات كلا سوور كده كأن بحدد كمفي يعني وبلا شخصيات شخصيات بني آدم وبلا كتر تا وإنا تهذا هتكون نقطة براوت وإنا تهذا سميسا وأنت مالك سوالف دين شغل لكن هذا شيء قصدي قوم مغافلون تد غافلين وحبيبه أجين بقى وبقى غافلين بقى دجاها وحنقول مغلب بني آدم وحكون دجا السنة يكون ماكو أنت كده جسام بكشبان بني آدم هو حوا ناقصه وقاطه وكيد قرية مسكحه وكم يسامع جليا لكن بالكوش وعضو مال قبل عضو مال دلوش بيكوش لا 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 وصع وتوهان تدلوش تاو تاو ضعنا إسا وضعنا إسا نعم كوش هاب معن تكو ناقصن غير الله نسيه آمين يا رب العالمين wake up call صح قف كيف فهم يبدأ wake up call ما بيقوله تبعه ومن هرت هذا واحد لقيا وهرت ضدك هذا ضد واحد ترى إن واحد هرت إلى هيبة ضدك قايبي موقت إلى سبحانه وتعالى وحده دون قف دون صي على هذا قف دون كقاضة على هذا كرامة إلى هيبة ضدك سير موقت سبحانه وتعالى الكرام من رب العالمين سبحانه وتعالى كرامة هرت واحد كتم عذاب من رب العالمين سبحانه وتعالى قف كل هاي كرامة كقاضنا وكقاضي ku ilaahay karaamo siinowsi marka karaamadu waa hidaayad iyo karaamadu baa min rabbil caalamiin weeyaan taa hadii la isku xaasido aleek aleek ku taala walaalo iyo walaale hayni ma walaalo abu macaan khair laqsi marka waxaan dhihi lahaa hadda waxa u tahay wake up call ninki ama naftii isku soo dayda in ay qofdan be برامج كان بابنو بيحبه ما انتو بيحنا يابا ويك اب كول صنال لنا تفاصيل دونا ان شاء الله برا روكتو محي ويك اب كول واي صح وين هبو واي محا لغو احا كاكاكا ورطة يا احمد ايش يا قام كلا دان حالا حالا لكن كي قدو صح وحاوا ويك اب كول بيتكي كو تحي ياسمين عبدك وسلام يا والله شيء عبد الرحمن نبتقي والله من بدر صح وكان هرتا هبل هرتا ينو والله يوحك لي هبقول كل بقول إله هو كرامي سو حوا قبضم بكوسو حبك هرتا ده بدم بأرضي دهنا فهمت سفيع وسكوسو تيجي لها واحد والله هب هاد وحوين هب معانا هرتا الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين كلمة الحمد لله رب العالمين you have to say every minute every moment كسوت كنت تروح على الحمد لله رب العالمين هب لما ضنبا القصري عين كان أنا وعين كان أنا كوسة لا أنا ما كان أنا كان أنا كان وحط هي وحنا هيبة وحفي عنا صار جميس كحقي صهر life هبلها بمانة رجع مرسلة يصور أصوات ريبان تأسكي العالية كان توسيا كان توسيا صادو أياك تاي عزب بالله من علامات الشيطان ويا من علامات الشيطان رجع إياك أنا صار لقصر أيوه عين كان على هاي صار على هاي وحد تاي وحنا هاي بقى قفل بحو كلام بده قرقو هو يدو حي هاي قرقو هو يدا بتكلم من سو وحد تاي هدو أبها إسقاون شر أبنا وإسقاون waa soo sawir waxa tahay in kasto laakin lagu yiriiba dadkii qoom dadkii juhalaaga waxay oran jireen rasuulka ku yiraahdeen ya rasuulallah kana abaana yafcaluna kida makasku la taquluna ma la taalamun la taquluna ma la ta waxa idin ogeen ha oranina marka been weeyaan taasi abay baa aan jiray walaashi baa waa been wax la iska dhexlaada ma jirtee waa shakhsiyad qaloocda waxa halka sareer qurux badan abi hooyo dhalo inta uu dhalayba laba ka fiican inta kala wada qaloocaan وصح صلى الله عليه وسلم مركا ما هاسداس مركا واحد مركا هو هاكوشو تبقبين لها نعم نيكا مجعو انسا لقطة هاي عبدو قادر برشالي برشالي ميا وحنا نكريوه بلا يكون برشالي بسبب وحكوتها هاي وحكوتها ويك اب كول مثلا ويك اب كول سيفي عنها بمعين وحاوا يحابو مركا دبنا ويقردي دونان وحاسو انسو ودي لها مثلا نيكا ستو وكوكوكو حدكوكو مركا حدكوكو
إلهي وحوه كل هاي يوك صومالي صومالي وحكم أمهذا مين كان شطال الحنكاري من شرط كامريمو متانك سفيا أفكاها وإن أمركو جوهر بأطوك لولي استفركاري حاك شيء جيسا وحاواي إلو لو غفران إسانيك اللو آوة لك هطي مات لك هطي وحاتا هاي بلا إلو باتا هاي أخلاق مليويت ويدا أي آبها أخلاق بكو مصو بارين دين إيمان أمليهيت مركو حانكو إلا إيه داد كلمد أح نو مور وح لغرقاريو من كستو أوز حاكا في صادقو أو وح كتصو صغيرو وحاتا هاي وحالو بكينا يا ناشو لو قلن يهي وأمد صو مالير إيه كاول أركيسو ويكا كول الهول غندون كا وحانا قطو صاقب أرغو حديشيك يا بلشوي أنا واحد يشجع يقول شوي وحنا واي أرق الحمد لله رب العالمين قربتش وقتي إم بدن قربك سير راكتي عربي يورب مساكين تا بنت لو شجع أنا يهبل هاي لو شجع بنت أما دمر حتى قلب جود عروتي أنا مه حقيقة أبي أنس فيديو ما أنا بدن بيجا أركل هذا أنا رح نحلينا يو وحويان بني آدم كشخصية ولا هسي سبحانه وتعالى كرامة ولا هسي قوة ولا هسي وأمد يسوي كل شو كأبا باي وكوي نادي ما هم بني آدم سيء ما بتبني آدم كده جماعها لكن مركز صباح في عن بالتي أحسن بالتي أحسن وحيا بها وأنا أقول هو يف ما أنطلق مهلو ثالث يقدر دارنا نقدر حيا بها وأنا أقول هو يف ما أنطلق مهلو تعالى وانك تعالى قصب يقول تعالى صن كان كه قلنا ده ما هو لا دقنا نكسو كرنا ما دقنا نبرنا ما دقنا نجلس وكريا ما دقنا نكوي لنا ما دقنا ولا دقة حتى معها بني آدم كحلة إحساس عقل قلبي وحيا بو يسوي دارين بوليه دارين لكن دارين كيقول حنا قلنا يا قصة بس ندولي يسانو يا كاي يا ما شفناهم ما عدا بليد ما عدا تعالوا سوى الدون إن شاء الله تعالى انت أصلا كسوق قبل قبينا يا ساعد وين مصدى إن شاء الله حق أوضن كي أوه والله بيت طبعا كي 24 أو أستعد ولا وين رفيد ولي ما نقول عشان مركب هبو إنجليز وين مصدى مكا أوكي مزيد لندن سجلكي لكن خلنا نتكلم واو حلف يعني وصبت لكن ما بضم بحيل قن أوفا كل عام وأنا برامج بين وضع قلبت أنسى سوق ربنا وقتي يا شق برامج كان كهل لي ما أنتوا برامج وضن كانوا حنكو أركض فر بضن ودي بعطيسن آدي آدي ودي بعطيسن آدي ودي بعطيسن آد هبلا وحنا سوق أركي حقيقة دي آدي آد يعني محد كنت الماما أبيوس أبيوس كل هاي كل شيء نضمر كسكو كره هي ضدك شرع أكو هاي استا أما مع القبينكي أي كو وضن ظلمي فر بضن هبلا يرير أو أبح أبح وبح لكن ظروفه دجان لك إن ظروفهم باب كم ظروف باب أنت موقت والله آدي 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 أوه ها لقى فائدة استي يبيع مشتر عرك كن دكان كتيرة يقبل كهاس فرطاو إذا رزق إن رزق إلهي سبحانه وتعالى سقى بضية كأجد قتمي الوحيد إنه تريب الله علا وعسى رزق جاجة أذن إلهي سبحانه وتعالى كه أيتي دكان كهيسات إيشو هيساتو أما دكان ذهب لا أما دكان دروع كراعية وكل التجيه كانوا قبل قيل على جاي من إيه والله العظيم سدى على جاي دقي سدى سدى عص يا مرضى عضير لا بد من تضل وها لا تضل حلال هاي بأكوتشة أضل من هذا كذا كل شيء جنافور وضع كي جنافور كأوليفيكا أنا بشتكي من جلوس صار أوكي نيت جنبه فانتي أنا أرسل أنا بوم صار في فيسبوك ها أنا ترى قصة مالي دواب عيدين جدا فانتي الله أنت أصواد القادة سفني أنت برامش عشان إنما برا بين خصم يجت وقت من باصة أو يدنا سيد الله قال هي هبو شيء كم شيء كذا هو أنا وحقولي لها هو هي لا يا أخو حفيد أذي عروس هذا آمين هبا آمين حاسس لألاها كاقبته آمين إنت وناقة رجعلنا إنت وناقة رجعل عبادم ومسلمين تقاد عاويز فهود أدو تحل أثرتي وأقوان تقول لهين إلهي رب الرحمن قاقا قبر يا جنة الفردوس إلهي إنو نكباه كاقسي مثلا الله يعيسك الله يعيسك وياك وياك وجميع المسلمين في كل مكان لما أنا مضى مسلمين تقول إنت يقول لك تقول لك أنت أنا لك بعدين كان لا إيش واحد بلا هذا السيو. مركا واحد نوتش هذا مركا وضن كان. ضدكوا هنا ولا هذا ما عيشين الداية. هذا ضو شرعي هيسة أقامة هيسة قاربها هيسة لما السعودية كتشوجا أما قدر كتشوجا أما إمارات كتشوجا. هذي أضو أض كلنا شيء إمارات دير. هبلا واحد ترى دكان صحيح ذا أو صرير السو صارته وإحنا هيسن. واحد ترى هبلا هذا ضو دكان هيسة تيد واحد ترى هبلا
شنطه كو قرتي عاغديه بوع وحي يبينين لو ما وين منو قفكا صادو كلا نقد لكن ولا اسكو يا طبقات كلا يهي وحو ادق الى هي كسيي وحو الى هي بسيي بالليغي ها ما لغا يابا انو الله سبحانه وتعالى وحده سنن كازولو وكا قادو سيدان انا ها تي دكان هيسه وحي اوغو فانايسه دكان لباد با سمايسته ميد كلا كو اريسه كونا واكو دلوليين مساكين لغا دادنه وح مر مركا قار كود اسكرتا لوغو يرهاده كون وا بلالايسنه كداديه حسبي الله ونعم الوكيل فيكم الى هي ميل aydu ku dhibtaan dad kale intusa marka tiis u haysatay waraduhu waxa lagu kala baxaa qalin iyo qoraal laga yaabo taa dukaanka haysta inay ummi tahay waxba aqoonba laakiin ilaahay subhanahu wa ta'ala maal si maal kaana ku heshay si xaraam ma sidoo tan ilaahay u siilay wanaa in maalka xitaa qudhiis waa fidna moogta marka qofka ilaahay subhanahu wa ta'ala ku fidnaayna sibuu ugu sameeyo inuu ku fidnaayo u gargaar hablihiina soomaaliyeed iyo wiilasha soomaaliyeed iyo kuna xamaaliinta ee cish dooniya ديت كود حلاشة يعني وحكو عنان وحرام تسك داعي مركب قفل من داركو أركب دين من داركو ترى ضرور ما أركب ليرك ترى مدة روب ها ما أركب تعال هلا تسك داعي والله الحياة بدل ما صور كم سلا صور دوب لكن على وش الحين ممكن وحنا سلي عيبين بس بدل ما سلا عيب لكن عيب بقى حربينا بل إذا يمرون فكران أي دول قاد بدل ما لو دول قاد تيلا يا عباني هبلها يرى يس يعني نمد يرى سو ما لدى يس يعني ممكن كسر قلعي أي كل حد جب يعني تسك داعي حد جد بك كان هيستا كان هيستا كان هيستا إله ما ده هيست مال هارون مال هارون هدول حلال محي شيء وحيف يعني حلايرا عنايف يعني محي شيء إذا عندي مال هارون ما عندك طص في المال هارون هذا هيست مال هارون محي كل شيء مال هارون أنت الحق الوجود قال وخبر يا نفس هلك الوجل يا ساوي البل وعذابه والله أنا حتى أنا شهادة أنا لله سبحانه وتعالى كل قسم من هذا حتى أنا بقدي أنا ضد بواحد كلامك على دقيقة قبل حتى الشهادة اللي جوا أي وقت ألا دكانك ألا دارك ألا ذهبك ألا مالك ألا عرورتي سبحان الله إله وخاتم الله تعالى كريم ربي الرحمن آد بدين سلام يا صاحب تدا آد نوادين شع على هاي إلى هاي دم بركة ولا ليال ملك ستجوكتان بأنت في عنا الله نوري أنت حنا الله يا يسفلهم في أسفل السافل إن شاء الله بإذن الكريم إيش يا كريم ملك سجلية ملك سجلية عشان نسأل له وجهه مركها بلاها شوقة إماراتك المساكين تايا الظلمان هل قد يا الظلمي هل قد يا الظلمي هل لقد يا ظلمي يا حقارة كو هيسا يعني أنك كسهر هنا صوت كسهر الدوفا ولا كالهر مقفى مر صوت صومالا أنت لو صوت قدم راكب الديار مرة وذا كان ما يقف بس وكو صوت قلي لا يوك يا ظروفو كو صوت قلي مركا ظروف الله يسمع عين يو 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 حماها يستدي هل لقد يا رزق إلى هي وسما أنا واحد دوني إن أنك صوت جوكتي إماراتك وبايع مشترك ويها كو يا رجال إن صوت صار صوت إلى صوت حليلة ولا ليال أنا عرفت قاعدة من دوني أنا كنت على مالي وناكسن قرب وناكسن أصحابتي إذا آمين آمين قفل بوحن بالله أنا قرب يا أبو نين كايس عيبي إيه سور كيسي صوبان لغا يو إلا هاي وحولي أسطر صوبان لغا حدا نسو قلنا يا دعوة بلكا إذن كو حدا متان سوقرا أهد بني معي كو سلامي هبر معانا وانا كنت على إنبضن إنبضن نورو إن شاء الله جزاك الله خير هبر معانا مع ألف سلامة جزاك الله خير يقول سلام لأصحابتي ولما يريركي هو يقول بهبر معانا نورو إنبضن نورو إنبضن هبر مع السلامة أهد بنكم هاد علنا النمعو الله بركيه إذن كان أهد بنكم هاد علنا إن شاء الله وتعالى وحن دعانك أصلا كسو قبل إن شاء الله وتعالى وحن كبرية معلوم ناكسن معلوم عن سيدنا قطبة إن شاء الله وتعالى مركا أهد بنكم سلامة يا إن شاء الله وتعالى سي شير قرية كفايدة استيقفك مقفل كها أقاد وحي هاي أدون كان لسكم الدكتور عليال حمان تقفك وحد كويد الحمان وانا قد كويد حمانكم هي لستا مسكحة على اسكرار اي رقا اسقاوني اي هبلا اسقاوني رقا ادري وحنا it's nothing والله العظيم لحبا كان فايد ميسي هدون بادو المساء هدون باكو تاوتش حما اي وحكويا لو ولقا لدعوضو هو ولقا اي الله هبو لدعوان اي وحنا وانا كوتا الله رقا بدون دو مركا عيبين ويتي هبلو اسلالي رقا ويدون كون اسلالي حيابها صوبان دقيسان اي وحنا كو نقم انسان اسكدائي اهد بادين سلامي اهد بادين على هاي هذا نسوق لنا ان كان يسدو ايه دوام نسوق جلسة شهر قرا إن شاء الله تعالى أهد بدين سلام يا هدينا قط مال المال وناكسن هدينا قط الظهور وناكسن سد أيه مع السلامة حبايبي أتمنى لكم نجاح أي واحد يحسب نفسه إنه إنسان لازم أول شيء تحترم نفسك إذا ما احترم نفسك ما حد يحترمك في الدنيا صدقون والله العظيم والإنسان الشهيم ما يكون بشهامته إنه يطلع حاجات يعني الله سبحانه وتعالى منعها وإنسان يكون يعني لوجه الله لكن لازم يحترم نفسه الاحترام بالنفس وسيلة إذا ما احترم نفسك ما حد يحترمك لا في الدنيا ولا في الآخرة والعورة اللي تحطها على فيسبوك الله يحاسبك فيها يوم القيامة إن شاء الله بإذن الكريم صدقية معنى ولا أكسن
يلا مع السلامة، مال وعنونا سبايو، باي باي. ونوعه إن شاء الله ما قربت برامج كلام ودي.